د 1404 کال کانکور ازموینه چې په هغې کې به عمومي کانکور د تیرو کالو پاتې شوي د لیسې فارغان د مدارسو فارغان همدارنګه 14 پاسان ماستري ازموینې او شپې برنامو ته ازموینه دا ټول په 1404 کال لپاره د ازموینې لپاره په 5 دورو کې ترتیب شوي دي چې اول دور به د کابل شاوخوا ولایتونه وي په 11 ولایتو کې به اول دور ازموینه واخیستل سي چې په هغې کې میدان وردک، لوګر، پروان، کاپیسا، پنجشیر، غزني، پکتیکا، بغلان، غور، بامیان او دایکنډي دی چې د 1404 کال لپاره لومړی دور کانکور به د جوزا په اول هفته کې برګزار شي چې په 5 تاریخ به موږ انشاءالله ولایت کې بایومټریک اعلانوو او د ازموینې وروستۍ ورځ به د جوزا 9 وي. دوم دور کې 12 ولایتونه دي چې معمولا ټول ګرمسیر ولایتونه په دوی کې راغلي دي چې ننګرهار، لغمان، خوست، قندهار، هلمند، فراه، نیمروز، زابل، ارزګان، پکتیا، کونړ او د نورستان درې زونه. سږکال یو سهولت چې د نورستان ولایت داوطلبانو ته جوړ شوی دی چې د دې سبلوبر لارو په خاطر باندې په درې مرکزونو کې دوی ازموینه اخیستل کېږي چې هغه نورستان شرقي دی، نورستان غربي او مرکزي نورستان دی. د دوه ازموینه به د جوزا په آخري اونۍ کې وي چې په 26 تاریخ به موږ بایومټریک اعلانوو او 30 تاریخ به د جوزا 30 تاریخ به د ازموینې وروستۍ ورځ وي. او همدارنګه دریم دور په 10 ولایتو کې وي معمولا د کابل نه لرې ولایتونه دي دری ولایت تخار، کندوز، بلخ، جوزجان، سرپل، فاریاب، بادغیس، هرات، سمنگان و 5 حوزه بدخشان است شامل می باشه که امتحان از اینا به ماه سرطان میره. در هفته اول سرطان تاریخ 2 سرطان ما بایومتریک اعلان خواهد کردیم و 6 سرطان روز آخر امتحانشان خواهد باشه. به دور چهارم ما برمیگردیم به کابل. د کانکور عمومی و کسایی که سال گذشته فارغ شده بود که قبلا ما با متفرقیت میکردیم، کسایی که به ولایت کابل ثبت نام کرده فرمه ها را یا در ریاست های معارف مرکز و ریاست های معارف شهر و ولایت کابل تسلیم کردن یا به اداره ملی امتحانات تسلیم کردن. اینا تمامشان شامل دور چهارم در کابل میشه که امتحانشان تاریخ 13 سرطان برگزار خواهد شد و قبل از اون مطابق تقسیم اوقات بایومتریکشان هم اعلان میشه. به دور آخر دور پنجم که ما معمولا غیر حاضرای تمام ولایت و همچنان کسایی که نوق فرم میگیرن و مرکز فرمای خود تسلیم میکنن به می ترتیب فارغان مدارس دینی 14 پاسا شبانه ولایت کابل ما به دور آخر تنظیم میکنیم که امتحان از اونها تاریخ 20 سرطان خواهد بود. به این منوال اگر ما پیش بریم بخیر ما میتونیم با پیش از هفته اول اسد ما نتایج عمومی را اعلان کنیم. به دور اول تعداد داوطلبای ما تا فعلا که فرمایشان رسیده در حدود 25000، دور دوم 29000، دور سوم 26000 و داوطلبایی که در کابل فرمای خود تسلیم کرده 17000 و داوطلبایی که در کابل به دور آخر کابل فرمایشان تا بال بر رسیده در حدود 5000 داوطلب است. مقدار جذب قسمی که شیخ صاحب فرمودن از کانکور عمومی کسایی که از لیسه های معارف فارغ شدن و اونا به تحصیلات عالی راه میافتند جذبشان 58300 تن می باشه. از این فارغا ما در برنامه های شبانه حدود 4600 تن جذب داریم و کسایی که صنوف 14 را فارغ شدن از انستیتوت ها فارغ شدن و اونا میخوان به برنامه های لیسانس پیش برن تعداد جذب اونها در رشته های مختلف 9800 تن می باشه. برنامه های ماستری و دکترای وزارت تحصیلات عالی در حدود 100 برنامه است بر امسال. بر سال آینده البته 404 در حدود 3000 تن داوطلب جذب داره و با پانتونای وزارت تحصیلات عالی کسایی که از مدارس دینی فارغ شدن تعداد جذبشان به 3700 تن میرسه و از این فارغان مدارس ما جذب انستیتوت ها و دارالعلوم های دینی داریم در حدود 5000 نفر و از کانکور عمومی ما به جذب انستیتوت های نیمه عالی 2 ساله می باشه در حدود 28550 تن ما جذب خواهد داشتیم که مجموعاً در برنامه های لیسانس ما 76400 تن به وزارت تحصیلات عالی جذب داریم و در برنامه های نیمه عالی 33550 تن و برنامه های فوق لیسانس که ماستری و پی اچ دی می در حدود 3000 تن می باشه. ثبت نام کانکور عمومی ما فعلا در ولایت و مرکز به پایان رسیده. بازم اگر پیشکش فرما هنوز هم باقی مانده باشه و میخواد که در ولایت خود یا در امتحان نرمال تنظیم شود اونا میتونن تا 10 سال در ولایت به زونهای اداره ملی امتحانات و در مرکز به دفتر اداره ملی امتحانات فرم خود تسلیم کنند. بعد از تاریخ 10 سال فرم کانکور عمومی هر کسی که میاره یا کانکور عمومی و مدارس هر کسی فرمایشان بر ما میرسه اونا به دور آخر کابل تنظیم میشه امتحانشون در ولایت تنظیم شده نمیتونه. ثبت نامی که فعلا در اداره ملی امتحانات جریان داره ثبت نام بخش‌های شبانه و 14 پاس است. هر ولایت پانتونش تا 10 سال فرما جمع میکنه
داوطلبان میتونه که فرمای خود مراحل کنه و اونجا فرمای خود تسلیم کنه. ثبت نامی که امروز اعلان میشه ثبت نام دوره های فوق لیسانس، ماستری و دکترا است که بخیر تا تاریخ 25 سال ثبت نام از جریان خواهد داشت.